Öncelikle sizi tanıyalım. Kaç yaşındasınız? Nerelisiniz? Ne zaman Van'a göç ettiniz? Ve göç sebebiniz neydi? 42 سالمه. از ایرانم اومدم. این 4مین سالیه که من تو وان زندگی میکنم. انقدر که تو ایران اذیت شدم، چه از نظر جامعه، مردم، چه از نظر خانوادگی. دیگه نتونستم تحمل کنم، اومدم با. یعنی فرار کردم در اصل. Kaç yaşında kendinizde o farklılığı hissettiniz ve ne zaman ameliyat oldunuz? Nasıl karar verdiniz? O ameliyatın zorlukları nelerdi? Bize biraz bunu anlatabilir misiniz? 13-14 سالم بود که فهمیدم فرق دارم تو حالت طبیعی و بقیه. ولی اینکه کی این عمل انجام دادم 22 سال 23 سالم بود که موفق شدم این عمل انجام بدم، چون خانواده‌ام مخالف بودن با این انجام این عمل. نمیذار آرومتری بودم پشت سریه نشستم. Sizin elinizde olmayan bir şey bu sonuçta. Bunun zorlukları neler? Ne hissettiniz? Ailenle aram böyle açıldı. موقعی که فهمیدم خب من از اولم حس میکردم که فرق میکنم، تو حالت طبیعی فرق میکنم، ولی اون موقع که دیگه محرز شد فهمیدم و خیلی خوشحال شدم، چون از اولم هیچ حسی به اون بدن به اون جسم نداشتم. خانواده‌ام هم من بیمارستان روانی بستری کردن. توی بیمارستان روانی بهم شوک الکتریکی دادن که یه همچین چیزی از سرم گرفت. Van'a göç ettiniz ve buradaki yaşam zorluklarınız neler? Nelerle karşılaştınız? اولی که اومدم قاچاقبر من آورد وان. اداره مهاجرت که رفتم خودشون گفتم تو این شهر نمون، این شهر خوب نیست برای تو. ولی به خاطر اینکه نامزدم و پسرم با هم نبودن نتونستم اقدام بکنم برای شهر دیگه که بخوام برم جای دیگه. اینجا خیلی اذیت شدم. هر کسی میفهمه قضیه من چیه، زندگیم چجوری بوده، یه ضربه‌ای بهم میزنه. بیشتر از همه ضربه که خوردم توی خیابون بوده، زدنم، دندم ترک برده، طناب انداختن گردنم، میخواستن خفم بکنن، فحاشی میکنن، کتک میزنن، بی احترامی میکنن. Yani bunu size yapanlar erkekler mi? Ve nasıl bildiler ki sizin cinsiyet değiştirdiğinizi? مردن این کارو کردن. تقریبا همه توی شهر وان میدونن مسئله من چیه. قبلا زمانی که اومده بودم چون نمیدونستم باید چیکار کنم، خودم گفتم که کیسم چیه، میخواستم برم اداره مهاجرت، فکر میکردم کمکم میکنن، ولی آدمای اطرافم خیلی کثیفن، خیلی اذیتم کردن، حق و سکوت میخواستن، هر کسی یه جوری یه ضربه زد بهم. Peki Van'da bu tür sorunlarla karşılaştınız. Yani aslında bir nevi eziyet ettiniz siz de. Peki başka bir kente göç etmeyi, başka bir kente gitmeyi düşünmediniz mi? Yani Türkiye'nin içinde farklı bir kente. قبول نکردن. Van'ın dışına gidemediniz. Göç idaresi mi izin vermedi buna? izin vermedi. Taleplerin neler? Ne yapılması lazım buna karşı? من 4 ساله که الان توی ترکیه ام. قبل از اینم توی ایران زندگی میکردم. نه اونجا آرامش داشتم، نه حداقل توی شهر وان اینجا آرامش دارم. من دنبال یه زندگی آروم میگردم، کاری به کار کسی ندارم. ولی اینجا از مردم عادی تا پلیس منو اذیت کردن. برام سخت شده تحمل این همه فشار، مخصوصا که الان من مریضم، MS دارم. برام سخته.